أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەردىن ئۇزۇن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، يۈسۈپ سۈرىسى 79-ئايەتكە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال معاذ الله أن نأخذ إلا من وجدنا متاعنا عنده. إلا من وجدنا متاعنا عنده إنا إذا لظالمون. فلما استيئسوا منه خلصوا نجيا. قال كبيرهم ألم تعلموا أن أباكم قد أخذ عليكم موثقا، قد أخذ عليكم موثقا من الله ومن قبل ما فرطتم في يوسف فلن أبرح الأرض حتى يأذن لي أبي أو يحكم الله لي وهو خير الحاكمين. ارجعوا إلى أبيكم فقولوا يا أبانا إن ابنك سرق وما شهدنا إلا بما علمنا وما كنا للغيب حافظين. واسأل القرية التي كنا فيها والعير التي أقبلنا فيها وإنا لصادقون. قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم. وتولى عنهم وقال يا أسفا على يوسف وابيضت عيناه من الحزن، وابيضت عيناه من الحزن فهو كظيم. قالوا تالله تفتأ تذكر يوسف حتى تكون حرضا، حتى تكون حرضا أو تكون من الهالكين. قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. يۈسۈپ، خۇدا ساقلىسۇن، نەرسىمىزنى كىمنىڭ يۈكىدىن تاپقان بولساق، شۇنى ئېلىپ قالىمىز. بولمىسا بىز چوقۇم زالىملاردىن بولۇپ قالىمىز، دېدى. ئۇلار بۇنيامىننىڭ ئورنىغا ئۆز ئارىسىدىن بىرسىنى ئېلىپ قېلىشقا، يۈسۈپنىڭ ماقۇل بولۇشىدىن ئۈمىدسىزلەنگەندىن كېيىن، چەترەك يەرگە بېرىپ، مەخپىي مەسلىھەتلەشتى. ئۇلاردىن چوڭى ئېيتتى: ئاتاڭلارنىڭ سىلەردىن قەسەم قىلدۇرۇپ ۋەدە ئالغانلىقىنى ۋە ئىلگىرى يۈسۈپ توغرىسىدىكى خاتالىقىڭلارنى بىلەمسىلەر؟ ئاتام ماڭا رۇخسەت قىلمىغۇچە ياكى ئاللاھ مەن ئۈچۈن ھۆكۈم چىقارمىغۇچە بۇ يەردىن ھەرگىز ئايرىلمايمەن. ئاللاھ ئەڭ ئادىل ھۆكۈم قىلغۇچىدۇر. سىلەر قايتىپ كېتىپ، ئاتاڭلار بىلەن كۆرۈشۈڭلار. ئاندىن ئېيتىڭلاركى، ئەي ئاتىمىز، سېنىڭ ئوغلۇڭ راستتىنلا ئوغرىلىق قىلدى. بىز پەقەت بىلگەن نەرسىمىز ئۈستىدىلا گۇۋاھلىق بېرىۋاتىمىز. بىز غەيىبنى بىلمەيمىز. يەنى ساڭا ۋەدە بەرگەن چېغىمىزدا ئۇنىڭ ئوغرىلىق قىلىدىغانلىقىنى بىلمىدۇق. بىز تۇرغان شەھەردىن، يەنى مىسىردىن ۋە بىز بىلەن بىللە ماڭغان كارۋاندىن سوراپ باققىن. بىزنىڭ سۆزىمىز چوقۇم راست. يەقۇپ ئېيتتى: ئۇنداق ئەمەس. نەپسىڭلار سىلەرگە بۇ ئىشنى چىرايلىق كۆرسەتتى. مەن پەقەت چىرايلىقچە سەۋر قىلىمەن. ئۇلارنىڭ، يەنى ئۈچ ئوغلۇمنىڭ ھەممىسىنى ماڭا دەرقەمدەك قىلىپ بېرىشنى ئاللاھتىن تىلەيمەن. ئاللاھ ھەقىقەتەن مېنىڭ ھالىمنى بىلىپ تۇرغۇچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. يەقۇپ ئۇلاردىن يۈز ئۆرۈپ، ئىسىت يۈسۈپ، دېدى. قايغۇدىن كۆپ يىغلاپ، ئىككى كۆزى ئاقىرىپ كەتتى. يەنى ئىككى كۆزى كۆرمەس بولۇپ قالدى. ئۇ تولۇپ تاشقان ئاچچىقنى ئىچىگە يۇتقان ئىدى. ئۇلار: ئاللاھنىڭ نامى بىلەن قەسەمكى، سەن يۈسۈپنى ياد ئېتىۋېرىپ، ھەسرەتتىن ھالاك بولۇشقا تاس قالىدىغان ياكى ھالاك بولىدىغان بولدۇڭ، دېدى. يەقۇپ ئېيتتى: مەن قايغۇ-ھەسرىتىمنى پەقەت ئاللاھقىلا ئېيتىمەن. ئاللاھنىڭ بىلدۈرۈشى بىلەن سىلەر بىلمەيدىغان نەرسىلەرنى بىلىمەن. خوش. قال معاذ الله. قال يوسف نعتصم بالله ونستجير به أن نأخذ أحدا غير الذي وجدنا المكيال عنده كما حكمتم أنتم، فإننا إن فعلنا ما تطلبون نكون في عداد الظالمين. يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قالدى، ئاكىلىرى ئۈچۈن شۇنداق دېدى: ئاللاغا سېغىنىپ، ئاللاھتىن پاناھلىق تىلەيمەن. شۇنىڭدىنكى بىز ئېنىڭدا بىزنىڭكى كەمجەرىمىزنى تېپىپ ئالغان ئادەمدىن باشقا بىرسىنى ئېلىپ قېلىپ قېلىشتىن ئورنىدا، بۇنىڭدىن ئاللاھتىن پاناھ تىلەيمىزكى، ئاللا ساقلىسۇن. قانداقكى سىلەر شۇنداق ھۆكۈم قىلدىڭلار. مەسىلەن، قانداق ھۆكۈم قىلدى؟ كىمكى بىر، بىزنىڭ قائىدە شەرىئىتىمىزدە، يەقۇپ ئەلەيھىسسالامنىڭكى ياكى ئەھلى كەنئان خەلقىنىڭ شەرىئىتىدە كىمكى بىر نەرسىنى ئوغرىلىسا، ئۇ ئوغرىلىغان ئادەم ئوغرىلانغان نەرسە بىلەن بىللە ئوغرىلانغۇچىنىڭكى بىر نەچچە يىل قۇل كۆلىسى، مالاي بولىدىغانلىقى. يەنى سىلەرنىڭ شەرىئىتىڭلار باركەن، سىلەر ئۆزۈڭلار شۇنداق دەپ ئۆزۈڭلار ھۆكۈم قىلدىڭلار. ئۇنداق بولغاچ سىلەرنىڭ بەرگەن، سىلەر شۇنىڭكى شەرىئىتىڭلار، سىلەرنىڭ قىلغان چىقارغان ھۆكمۈڭلارغا ئاساسەن بۇ نېمىنى، بۇ سۇۋا، يەنى بۇ كەمجەنى، ئالتۇن كەمجەنى كىمنىڭ نېمىسىدىن، قاچىلىرىدىن تاپساق، كىمنىڭ يۈكتاقىدىن تاپساق، شۇنى ئالىمىز. شۇنى ئەپ قالىمىز. ئەمما باشقىلارنى ئۇنىڭ ئورنىغا ئېلىپ قېلىشتىن خۇدا ساقلىسۇن. چوقۇم ئەگەر سىلەر ئويلىغاندەك، سىلەر تەلەپ قىلغاندەك ئاشۇنداق قىلىدىغان بولساق، ئەلبەتتە بىز زالىملارنىڭ قاتارىدىن بولۇپ قالىمىز. ئاللا ئۇنىڭدىن ساقلىسۇن. فلما يئسوا من إجابته إياهم لما طلبوه انفردوا عن الناس وأخذوا يتشاورون فيما بينهم قال كبيرهم في السن ألم تعلموا أن أباكم قد أخذ عليكم العهد المؤكد لتردن أخاكم إلا أن تغلبوا ومن قبل هذا كان تقصيركم في يوسف وغدركم به لذلك لن أفارق أرض مصر حتى يأذن لي أبي في مفارقتها أو يقضي لي ربي بالخروج منها وأتمكن من أخذ أخي والله خير من حكم وأعدل من فصل بين الناس. ئۇلار بۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئۇلارغا بولغان جاۋابىدىن ئۈمىدسىزلەندى. بۇ زادى ئارىپ بۇ بۇنيامىننى بۇنىڭ قولىدىن قۇتۇلدۇرالمايدىكەنمىز. بۇ كىمنىڭ يۈكتاقىدىن بۇ ئالتۇن قەدەھنىڭ ئۆزىنى تېپىپ ئالغان بولساق، شۇنى ئالىمىز. باشقىلارنىڭ ئورنىغا ئېلىپ قېلىش بىز ئۈچۈن ياراشمايدۇ. ئەگەر ئۇنداق قىلساق، زالىملارنىڭ قاتارىدىن بولىمىز، دېگەن بۇ جاۋابىدىن ئۈمىدسىزلەندى-دە. بۇ تەلىپىدىن ئۈمىدسىزلەنگەندىن كېيىن، بۇلار باشقا ئىنسانلاردىن ئايرىم بىر تەرەپ چىقتى. باشقا بىللە بارغان يولۇچى كارۋانلارنىڭ ئۆزىدىن، «كېلىڭلار، ئاغىنىلەر، مەيەگە كېلىڭلار، ئۆزئارا بىر پاراڭلىشايلى» دەپ، بۇ 10 ئاكىلىرى ئۆزئارا پاراڭلىشىپ، ئايرىم، انفردوا عن الناس، ئىنسانلاردىن سەل بىر تەرەپكە چىقتى. چىقىپ، ئۆزئارا بۇ يۈز بەرگەن بۇ ئەھۋال توغرىدا، بۇ ئاتىسىغا نېمە دەپ بېرىش توغرىدا ئۆزئارا پىكىر مەسلىھەت ئېلىشتى. ئۇلارنىڭ ياشتا چوڭراقى ياكى ئەقىل-پاراسەتتە ياشتا چوڭراقى دېدىكى، بىلمىدىڭلارمۇ، چوقۇم ئاتاڭلار سىلەرگە پۇختا، ناھايىتى قېرىندىشىڭلار بۇنيامىننى قەتئىي ئەپ كېلىش ھەققىدە پۇختا ئەھدى مىساق، ۋەدىنامە ئالمىدىمۇسىلەر؟ بۇنى بىلمەمسىلەر، بۇنى ئۇنتۇڭلارمۇ؟ لېكىنلام إلا أن تغلبوا، لېكىن بىردە بىر ئىشلاردا مەغلۇپ بولۇپ قېلىپ قالساڭلار، غەلىبە قىلىنىپ قېلىپ قالساڭلار، باشقا بىردە بىر كۈچ ئۈستۈڭلاردا غالىب كېلىپ قېلىپ، پەقەت ئىلاجى بولماي قېلىپ قالسا، ئۇنىڭ يولى باشقا. ئېنىڭ غەيرىدە بار بىزدىكى ئىمكانىيەت، تىرىشچانلىقنى مۇشۇنى كۆرسىتىپ بېغىشلاپ، ساق-سالامەت بۇ قېرىندىشىڭلار بۇنيامىننى ئاتامنىڭ ئالدىغا قايتۇرۇپ ئەكېلىش ئۈچۈن بەرگەن ئەھدى مىساق، ۋەدىلەرنىڭ ئۆزىنى بىلمەمسىلەر؟ ۋە مۇنىڭدىن بۇرۇن سىلەرنىڭ بۇ يۈسۈپ ھەققىدە قىلغان يېتەرسىزلىكىڭلار ۋە سىلەرنىڭ يۈسۈپكە قىلغان خىيانىتىڭلار، بۇنى بىلمەمسىلەر؟ مۇشۇ جەھەتتىن مەن مىسىر زېمىنىدىن ھەرگىزمۇ ئايرىلمايمەن. ئاتام مۇشۇ مىسىر زېمىنىدىن تا ئايرىل دېگەنگە رۇخسەت بەرگەن قەدەر ياكى پەرۋەردىگارىم مۇشۇ زېمىندىن، مىسىر زېمىنىدىن چىقىپ كېتىشكە ھۆكۈم قىلغان قەدەر، يا ئاتام بولىدۇ، كەل ئوغلۇم دېسە، باراي، يا بولمايدۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ماڭا مۇشۇنىڭ يول ھازىرلاپ، مۇشۇنىڭ بىر چىقىش يولى ھۆكۈم قىلسا، ئانىڭدىن كېيىن بۇ زېمىندىن ئايرىلىمەن. بولمىسا مەن قايسى يۈزۈم بىلەن ئاتامنىڭ ئالدىغا مەن بارىمەن؟ دەپ، بۇ ئەڭ ئەقىلدە ياكى ياش چوڭراقى بۇمۇ ئايرىلىۋالدى، بارماس بولدى. ۋە ئىمكانىيەتكە ئېرىشكەنمەن. مېنىڭ قېرىندىشىم بۇنيامىننى ئېلىشكە ئىمكانىيەتكە ئېرىشىپ، ئانىڭ مانا دەپ كۆتۈرۈپ ئاپارسام، ئۇ بويىچە بارىمەن، بولمىسا بارمايمەن. ئاللا بولسا ھۆكۈم قىلغۇچىنىڭكى، ھۆكۈم قىلغۇچى ھاكىملارنىڭ ئەڭ ياخشىسىدۇر. ۋە ئىنسانلار ئارا ھەق-ناھەقنى ئايرىيدىغان ئايرىغۇچىنىڭ ئەڭ ئادىلراقىدۇر. دېمەك، شۇڭا ئاللا ھۆكۈم قىلسۇن، ئاللا ئەڭ ئادىل زات. شۇ قەدەر مەن بۇ زېمىندىن ئايرىلمايمەن، دەيدۇ. ارجعوا أنتم إلى أبيكم وأخبروه بما جرى وقولوا له إن ابنك بنيامين قد سرق وما شهدنا بذلك إلا بعد أن تيقنا فقد رأينا المكيال في رحله وما كان عندنا علم الغيب أنه سيسرق حين عاهدناك على رده. قايتىپ بېرىڭلار. سىلەر ئاتاڭلار قېشىغا سىلەر بېرىڭلار، سىلەر كېتىڭلار. ئۇ ئاتاڭلارغا سىلەر خەۋەر قىلىڭلار مۇشۇ يەردە يۈز بەرگەن ئىشلارنىڭ ئۆزىنى. ئۇنىڭغا شۇنداق دەڭلاركى، ئوغلۇڭ بۇنيامىن ھەقىقەتەن ئوغرىلىق قىلدى دەڭلار. بىز بۇ ئەھۋاللارنى بىز چوقۇم ئېنىق، جەزمەن كۆرگەندىن كېيىن، ئەنكى بىز بۇنى گۇۋاھلىق بېرىپ، بۇنى دەۋاتىمىز. بىز ھەقىقەتەن بۇ ئالتۇن قەدەھنىڭ ئۆزىنى ئۇ بۇنيامىننىڭ يۈكتاقىدا كۆردۇق. بىز ئۈچۈن بۇ غەيىب ئىلمى بولمىغان ئىدى. شۇ بۇ پات پۇرسەتتە يېقىندا بۇ بۇنيامىننىڭ ئوغرىلايدىغانلىقى. يەنى بىز ساڭا ئۇنى ساق-سالامەت قايتۇرۇپ ئەكېلىشكە ۋەدە بەرگەن چاغدا، بۇ بۇنيامىننىڭ بۇ خىل ئوغرىلايدىغانلىقى ھەققىدىكى بىز بىلىم بىزنىڭ ئىلمىي ئىھاتىمىزنىڭ سىرتىدا ئىدى. بىز بۇنى بىلمىگەن ئىدۇق. شۇڭا ئېلىپ بېرىپتۇق ۋە بۇ ئوغرىلاپ قاپتۇ. شۇنىڭ بىلەن مىسىر پادىشاھسى بۇنى ئەپ قالدى. مۇشۇ دەپ ئاتاڭلارنىڭ قېشىغا مېنى سىلەر بېرىڭلار، ئەمما مەن قايتمايمەن. مۇشۇ ئەھۋالنى دەڭلار دېدى. ولما رجعوا وأخبروا أباهم بما حدث وطلبوا منه أن يتوثق مما أخبروه قائلين: واسأل يا أبانا أهل مصر ومن كان معنا في القافلة التي عدنا فيها وإنا لصادقون فيما أخبرناك به. ئۇلار كەنئانغا قايتتى. قايتىپ بېرىپ، يۈز بەرگەن ئەھۋاللارنىڭ ئۆزىنى ئاتىسىغا دېيىشكە باشلىدى. ئۇ ئاتىسىدىن ئۇلار خەۋەر قىلغان نەرسىنىڭ ئۆزىنىچۇ ئىشىنىش، خەۋەر قىلغان نەرسىگە ئىشىنىشنى تەلەپ قىلدى. بىز چوقۇم مۇشۇنداق قىلدۇق دەپ. يەنە دېگەن ھالدا نېمە دەپ؟ سوراپ باققىن، ئەي ئاتا. مىسىر خەلقىدىن سوراپ باق. بىز بىلەن بىللە بولغان كارۋانلاردىن سوراپ باققىن. بىز ئۇلار بىلەن بىز قايتتۇق، مەسىلەن، شۇ كارۋانلاردا. بىز بىلەن بىللە يولۇچى بولغان كارۋانلاردىن، بىللە بارغان كەلگەنلەردىنمۇ سوراپ باققىن. مىسىر خەلقىدىنمۇ سوراپ باققىن. ئاتا، ئوغلۇڭ مۇشۇنداق قىلدى دەڭلار. ۋە چوقۇم بىز، ھە، مۇشۇنداق سوراپ باققىن، دېدى بۇلار دەيدۇ. ئاتىسىغا بۇ تەكلىپنى بەردى. بىز يالغانچى ئەمەس دەپ، ئۆزىنى ئاقلىماقچى. ۋە چوقۇم بىز بولساق، ساڭا بەرگەن خەۋىرىمىزدە راستچىل كىشىلەر بىز. ھەرگىز يالغان سۆزلەپ قويمىدۇق. دېيىشكە باشلىدى بۇلار. قال لهم بل زينت لكم أنفسكم الأمارة بالسوء مكيدة دبرتموها كما فعلتم من قبل مع يوسف فصبر صبر جميل لا جزع فيه ولا شكوى معه. عسى الله أن يرد إلي أبنائي الثلاثة وهم يوسف وشقيقه وأخوهم الكبير المتخلف من أجل أخيه. إنه هو العليم بحالي الحكيم في تدبيره. يەقۇپ ئەلەيھىسسالام بۇ ئوغۇللىرى ئۈچۈن شۇنداق دېدىكى، بەلكىم ئىش ئانداق ئەمەس. بەلكىم سىلەرنىڭكى بۇ توختىماي يامانلىققا بۇيرۇيدىغان مۇشۇلارنىڭ نەپسىڭلار مۇشۇ نېمىنى، مۇشۇ توزاق، مۇشۇ ھىيلە-مىكىرنى سىلەر مۇندىن بۇرۇن يۈسۈپقىمۇ قوللانغان، يۈسۈپقە قىلغاندەك، سىلىمۇ مۇشۇنىڭغا قوللانغان، مۇشۇنىڭغا قۇرغان، مۇشۇنىڭغىچۇ تەدبىر قىلغان مۇشۇ ھىيلە توزاقلىرىڭلارنىڭ ئۆزىنى سىلىنىڭ بۇ يامان ئىشلارغا بۇيرۇيدىغان نەپسىڭلار ناھايىتى چىرايلىق كۆرسىتىپتۇ. نەپسىڭ مۇشۇنداق قىل، مۇشۇنداق قىلساڭ بۇنىڭدىنمۇ قۇتۇلىسەن، قانداق يۈسۈپتىنمۇ قۇتۇلغاندەك، ئۇنىڭ ئاتاڭنىڭ مۇھەببىتى مۇكەممەل سىلىگە قايتىدۇ دېگەندەك بولامدۇ ئىش؟ مۇشۇنىڭغا ئوخشاش سىلەرنىڭكى بۇ يامان ئىشقا توختىماي بۇيرۇيدىغان نەپسىڭلار مۇشۇنىڭغا چىراغ كۆرسىتىپ قېپتۇ. شۇڭا بۇنىڭغىمۇ قەدەم قىلىپسىلەر، مۇنداق بۇنىمۇ يوق قىپسىلەر. مېنىڭ سەبرىم گۈزەل بىر سەبرىدۇر. ئۇنداق بولغاندىكىن مەن بۇنىڭغا ئاللا توۋا دەپ كەتمەيمەن. بۇ ھەقتىكى شىكايىتىممۇ يوق. ئۈمىدكى، ئاللا ماڭا مېنىڭ بىر ئۈچ ئوغلۇمنى قايتۇرۇپ بەرسە ئەجەب ئەمەس دەيدۇ-دە. يۈسۈپ ئەلەيھىسسالام، ئۇنىڭ ئانا ۋە ئاپا بىر، ئاتا بىر، ئاپا بىر قېرىندىشى بۈنيامىن، ئۇنىڭ يەنە بىر چوڭ ھېلىقى ئاكىسى يەھۇدا دېگەن. بۇنىڭ بۇ ئۈچ ئوغۇللىرىنى ماڭا قايتۇرۇپ بەرسە ئەجەب ئەمەس. ئۇلار بولسا يۈسۈپ، ئۇنىڭ شەقىقىسى بۈنيامىن، ئۇنىڭ چوڭ قېرىندىشى شۇ يەھۇدا دېگەن ئاكىسى. كى، بۇ قېلىپ قالغانتى بۇ. مانا ئۇ ئۆزىنىڭ قېرىندىشى شۇ بۈنيامىننىڭ ئاشۇ قېلىپ قالغانلىقىنىڭ جەھىتىدىنلا بۇ ئايرىلىپ قالغان چوڭ ئاكىسى. مۇشۇ ئۈچ ئوغلۇمنى ئاللا ماڭا قايتۇرۇپ بەرسە ئەجەب ئەمەس. مەن پەقەت شىكايىتىم ئاللاھقا. مەن ئۇنىڭدىن باشقا ھېچكىمگە شىكايەت قىلمايمەن. ئېنىڭدىن باشقا بىر ئىشقا جازا-پازا قىلىپ، ئاللا توۋا دېمەيمەن. چوقۇم ئاللا بولسا مېنىڭ ئەھۋالىم مۇشۇ، مۇشۇنداق ياشىنىپ، مۇشۇ ھالغا يېتىپ قالغاندا، مۇشۇنىڭغا ئوخشاش كۆتۈرەلىكسىز مۇسىبەت كېلىپ قېلىپ قالدى. مېنىڭ ھالىمنى ئاللا ناھايىتى ئوبدان بىلگۈچىدۇر. ئۇ ناھايىتى ھەكىمدۇر. ئۆزىنىڭ پىلان، لايىھە، تەدبىرىدا، تەقدىرىدا ناھايىتى ھېكمەتلىك ئىش قىلىدىغان زاتتۇر. وأعرض يعقوب عنهم وقد ضاق صدره بما قالوه وقال يا حسرة على يوسف وابيضت عيناه بذهاب سوادهما من شدة الحزن، فهو ممتلئ القلب حزنا، ولكنه شديد الكتمان له. يۈسۈپ ئەلەيھىسسالام بۇ 10 ئوغۇللىرىدىن يۈز ئۆرۈدى. ئۇلار دېگەن گەپ-سۆزگە قارىتا، بۇلار ئەكەلگەن بۇ خەۋەر بىلەن ناھايىتى ئىچى سىقىلدى. دېدىكى، ۋاي ئىسىت يۈسۈپۈم، ۋاي ئىسىت ئوغلۇم يۈسۈپ، دەپ مانا دەپ كەتتى. بۇ كىشىنىڭكى ئىككى كۆزى ئاقىرىپ كەتتى. ئۇ ئىككى كۆزىنىڭ قارىچۇقىنىڭ كېتىپ قېلىشى بىلەن پۈتۈن كۆزىنىڭ مانا ئاقلىق قاپلاپ كەتتى. قايغۇرۇۋېرىپ، بۇ قايغۇ-ھەسرەتنىڭ نەقەدەر كۈچلۈكلۈكىنىڭ جەھىتىدىن. ئۇ يەقۇب ئەلەيھىسسالام قەلبى دەرد-ئەلەمگە توشۇپ كەتكەن. لېكىن ئۇ كىشى بولسىچۇ، ئۇ قەلبىدىكى دەرد-ئەلەمنى ناھايىتى پۇختا ئۆزى يوشۇرۇپ كەلدى. ئۆزى سۈمۈرۈپ، ئۆزى سەبرى قىلىپ، پەقەتلا بۇنى ھەممىنى ئاللاغا تاپشۇرۇپ، مۇشۇنداق ناھايىتى، ولكنه شديد الكتمان له. لېكىن ئۇ يەقۇب ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولسا نېمىنى، ئۇ قايغۇنى يوشۇرۇش پەۋقۇلئاددە چىڭ، يەنى ناھايىتى بۇ ناھايىتى ئۆزى سەبرى بىلەن، بۇنىڭغا پەقەت ئاللاغا تاپشۇرۇپ، بىر بۇنىڭغا شىكايەت قىلماي، ئىچىگە يۇتۇپلا مۇشۇنداق كەلدى بۇ كىشى. قال بنوه تالله ما تزال تتذكر يوسف ويشتد حزنك عليه حتى تشرف على الهلاك أو تهلك فعلا فخفف عن نفسك. ئوغۇللىرى دېدىكى، ئاللا بىلەن قەسەمكى، سەن يۈسۈپ، يۈسۈپ دەۋېرىۋاتىسەن. سېنىڭ قايغۇ-ھەسرىتىڭ يۈسۈپقا كۈن ساناپ ئېشىۋاتىدۇ. ھەتتا سەن ھازىر ھالاك بولۇپ تۈگەش ئالدىدا تۇرۇۋېتىپسەن مانا. ياكى ئەمەلىيەتتە تۈگەيسەن سەن پات ئارىدا، ما ھالىتىڭدە. ئۇنداق بولغاندىكىن ئۆزۈڭگە ئۆزۈڭ كۆيۈنگىن. سەن ئازراق نەپسىڭنى راھەتلەندۈرگىن. ئازراق نەپسىڭنىچۇ بۇنىڭدىن يەڭگىللەتكىن. قال يعقوب مجيبا لهم: لا أظهر همي وحزني إلا لله وحده، فهو كاشف الضر والبلاء، وأعلم من رحمة الله وفرجه ما لا تعلمون. يەقۇب ئەلەيھىسسالام بۇ نېمىلەر ئۈچۈن، ئوغۇللىرى ئۈچۈن جاۋاب بېرىپ شۇنداق دېدىكى، مېنىڭ غەم، ھۈزن، ھەملىرىمنى، مېنىڭ قايغۇ-ھەسرەتلىرىمنى پەقەت بىرلا ئاللاھقىلا ئىزھار قىلىمەن. ئاللاھقىلا ئاشكارا قىلىمەن. ئۇ ئاللا بولسا پۈتۈن زەرەر، بالاي، مۇسىبەتنى كۆتۈرۈۋاتقۇچى. ئاللاھنىڭ رەھمىتىدىن بىلىمەن، ئاللاھنىڭ رەھمىتىدىن ۋە ئاللاھنىڭچۇ كەشىپ قىلىشىدىن، ئاللاھنىڭكى كەشپىدىن سىلى بىلمەيدىغان نەرسىنى ئۆزىنى بىلىمەن. ئاللاھنىڭ رەھمىتى ۋە ئاللاھنىڭ مېنىڭ قەلبىمنى ئېچىۋېتىشىدىن سىلى بىلمەيدىغان نەرسىنى بىلىمەن. ئۇنداق بولغاچ، مەن بۇنىڭدىن ئۈمىدىمنى كەسمەيمەن. ئىنشاللا پات يېقىندا بۇ قايتىپ، يەنە ھەممىمىز جەملىشىمىز دېمەكچىدە. ئاللاھتىن ئۈمىدىمنى كەسمەيمەن دېمەكچى. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.